اڙي بابا پڙيء تي خرچ اٿئي 200 300 رپيا لکائي ڏيندي ڪرايو ڀاڙو ٿيندي اسان سياسي واپاري تون ڪو سياسي واپاري ڪونه وٺندي سياسي واپاري کير ڏيئي ڪاٿي کير اچي ٿو ته اڌ گلاس رڳو چانهه ٿي ڏئي پتي بس. پئسا ڳالها پئسا هاڻي سڌو وٺ بيهه. نه نه ڪري ٿو يا. اري وٺ. نه نه بابا ڪونهي. اري صبح لا ڀلا ڀلا نه نه نه. بسم الله ڪر. اڙي ڪٽوء جو مال آ ٻڪريون هجن ڪي ٿو ڏي. وري ٻڌا گهڻا ٿو ڏي. ها. بسم الله ڪر. ڀلا اها ڳالهه ڏس. پورا پورا ٻه. پورا ٻه. ها مان هڪڙو به گهٽ ڪونه ڪندو سين. ٻڌي. ٻڌ ۾ کليا پيا ڏي هي ته ٻڌا نه. هل صحيح ڏي. هي دل خالي ٿي ٿو. ٻڪري معاف ڪر. هي ته پنڌ آهن ئي 1500. 1500 ٿيندا نه. ڇا جا 1500؟ مون ته گهڻا چيا؟ 2000 رپيا. هل پوء 1500 نه اٿم. هي ته 1500 نه. ها پوء سودو گهڻي ۾ ٿيو؟ 2000 رپين. پوء 500 وري ڊيم لاء ڪونه ڏيندي آ؟ ڇا جو ڊيم؟ دماغ خراب اٿئي ڇا جو؟ اڙي بابا هينئر هر شيء تي ڊيم جي ڪٽوتي پئي ٿئي تو خبر ڪانهي. تون موبائل ۾ ايزي لوڊ ڪرائيندين نه ته پوء 10 رپيا 20 رپيا بي عقل. اسان کي مٿان ڪاڍرا سياسي واپاريون. هي 2000 ۾ سودو ٿيا 500 رپيا ڊيم لاء ٽي ٽي نه ڪرا ٽڪيٽ ڇا لڳي ويندي؟ اڙي بنيادي آ پراڻي پاڪستان جي آ. ڀلي پراڻي پاڪستان جي پر ڊيم ته نئين پاڪستاني پيو ٺهي نه انهي لاء چندو ڏيندي ڪونه ڏيندي؟ يار ماڻهو ڪو ڳوليان. ڇا جو ماڻهو ڪو ڳوليان؟ چاچا ليا ٿا فيصلو ڪر ڀڄي آ. ڳالهه ختم. بي چاچا. ادا پئسا ملي نه. اڙي بابا ٿورا وٺي ٿو. ابا ڇا چئي ٿا ٻڌو. بابا پئسا ڏنا ته ڇا چئي. مان 1500 رپيا ڏنا اٿئي. وڙهو ڇا چئي ٿا. وڙهو ڇا چئي ٿا. بابا وڙهو ڇا چئي ٿا. بابا تون سان فيصلو ڪر. ها ها ٻڌا. يار 2000 رپيا ۾ ٻڪري وٺي ائين 1500 رپيا ٿو ڏي. تون فيصلو ڪر چئي ٿي. ها ڀلا فيصلو ڪري. پئسا وٺ. ابا مون کي ٻڌاء زبان ٿي وئي آ. يار ها ٻه ڳالهه. 2000 ۾ 2000 ۾ زبان ٿي ها 2000 رپئي ۾. هينئر چيف جسٽس صاحب اعلان ڪيو آ ته هي ٻڪري پراڻي پاڪستان جي آ. ٺيڪ آ نه. هي آ نئين پاڪستان جي ڇپائي پيو ته ڊيم لاء چندي جيڏا 500 رپيا ڪٽيا ته مسئلا. اڙي منهنجو دل ۾ ڇا اڙي آرٽيڪل 6 لڳندي جيل ۾ ويندو. ڪم ڀلو آ بابا گهڻو 1500 رپيا هي 500 لڳندا نه. هي وري مون رکيا اٿئي بادشاهه ڊيم لاء پٽ. هي تون جو وري ڪهڙو بادشاهه ڊيم آيو؟ بادشاهه ڊيم هاڻي وري ٻيو ٺهي. مون 500 ڪالا باغ ڊيم لاء ڪڍيا اٿم ۽ 500 نه بادشاهه ڊيم لاء ڪڍيا. تون فيصلو ڪندا چڱو مڙس ٿيو. آئون بابا هي فيصلو ڪندو. اڙي ڇورا اڙي پري ٿي بابا پري ٿي. اڙي تون ته 500 ڏي. هي بادشاهه ڊيم لاء هاڻي پٽ. 500. بابا ڇا جا ڊيم لاء ڪونه ڪٽرائيندي آ. اڙي آرٽيڪل 6 لڳندي جيل ويندي بڙا چريا. ڊيم ٺاهڻا ڊيم ٺاهڻا نه. اڙي ڇورا اڙي گهوڙا.